بوتگاں، یا ہپت مردم بوتگاں۔ ہاں۔ ایشاں لوٹتا کہ ما ہم بجنان و ایشے ہمے جنین آدم گوں وت بکناں۔ جی ہاں۔ من شما بیک گراؤنڈ ءَ گندگان ءَ کہ اے دشت نیلگ ءِ ہپتیں براتانی کلات ایں۔ گلیں راج، ما شمارا پیش دارگان اوں۔ اے یعنی پوریں اے کلات ایں۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات۔ سکتی و سوری شما ہچبر مگندات۔ ساہلیں جمر شمئے سرا ساہل و ساچان بات۔ ہرچ وقت ءَ شما بہارانی تہا بات۔ گلیں راج، مرچی ما اتکگیں ادا دشت نیلگ ءَ۔ دشت نیلگ ادا یک کلاتے استیں، کلات ہپت برات ءِ نام ءَ چہ زانگ بی۔ من شما بیک گراؤنڈ ءَ گندگان ءَ کہ اے دشت نیلگ ءِ ہپتیں براتانی کلات ایں۔ اے کلات چونیں کلاتے؟ ایشارا شمارا ما پیش داریں۔ ایشارا چہ پہ ساتھ ساتھ شمارا اے اوں گوشیں کہ ایشی ءِ یعنی تاریخی حوالہ ایشی ءِ چی گپ ہستاں۔ چونیا اے ہپتیں براتانی کلات ایں۔ ما یک دو مردم ءَ را کماشاناں جست کنیں۔ باقی فی الحال ہبر روان ما چاران اے کلات ءَ را کہ کلات ءِ وزٹ ءَ کنان، شمارا پیش دارینی کہ کلات چون ایں، چون بنیتا یا کہ چون ایں، اے مردمان چے کتا، اے حوالہ شما نوں گندگا ءَ چارگان ءَ۔ اور باقی ادا جھلا ادا قبرستان بھی است، گوشنت کہ اے ہمے کہ قبرستان، اے کلات ءِ ہمے کہ مردم بوتگاں، بیران بوتگاں، ایشانی بھی ہمے قبرستان بیت۔ نوں تاریخی حوالہ ءَ اے قبرستان ءَ چونیں مردم بوتگاں، ادا چنچو مردم یعنی قبر بوتا، قبراں شما چونیا گندگان ءَ کہ یعنی اے قبرستان ءِ وڑا شمارا گندگ ءَ پیداک ایں، بلے زیادیں تعداد ءَ نیست ایں، پرچہ کہ آ ٹائم انچو آبادی نہ بوتا اے علاقہ ءَ، اے دمگ ءَ۔ نوں گونڈیں پیمانہ ءَ اے علاقہ ءَ را یعنی آبادی بوتا و ہمے آبادی ءَ وتی زندگی ءَ را ادا گوازینتا اے کلات و کوہانی سرا۔ وھدے کہ پدا وھدے کہ بیران بوتگاں تو ہمے یعنی جھلگا اے ہمدا کل کتگاں۔ اے پورئیں نیمگ ما شمارا پیش دارگاں، اے پورئیں نیمگ یعنی کوہ سرا مشتمل ایں، پورئیں کوہ شمارا گندگا پیداکیں۔ اے پورئیں ایریا کوہ ایں۔ تو یک حسابے تو ادا بچار تو پورا گوشگا اے وادی شمارا گندگا پیداکیں۔ نوں بیا من پیش دار شمارا کہ یعنی اے کلات چون کلاتے اور اے کوہاں نیمگا ایں تگا ہا سیڑا کہ راہاں شمارا پیش داریں۔ مئے گوما ہمراہداری بکنے۔ گلیں راج، شما ایشی ءَ را گندگان ئے کہ اے کوہ ءِ کلات ایں۔ نوں ما ایشی ءِ سرا رواں، شمارا ایشی ءَ را ما باقاعدہ پیش داریں۔ باقی ایشی برزا ما شمارا پیش بداریں لوکیشن ءَ۔ اے ہمے کلات ایں ہپتیں براتانی، ما شمارا ایشی ءَ را پیش داریں کہ ہپتیں کلاتانی سیرا کنان ءَ پیش داریں شمارا۔ ایشی تاریخی حوالہ چہ گپاں، پدا یک دو مردم بھی جست کنن ءَ، انو بیا رون ءَ ہمے کلات ءِ سرا۔ منی ہمراہ یکی گونڈلیں، تئی نام کئے؟ جی، انور۔ منی ہمراہ یکی انور بلوچ ایں، یکی تو وتی نام ءَ بگر۔ اللہ داد۔ اللہ داد ایں۔ گونڈل وتی نام بگر۔ عبداللہ۔ عبداللہ ایں۔ اور باقی منی ہمراہ ماسٹر علیم بخش عیسیٰ۔ ما شریفہ؟ شریفہ جی آؤ۔ ہاں، شریفہ ما مکان دیا۔ جی ہاں، بالکل۔ گلیں راج، ما اشی سرا روگان، چون اشیا وتارا یک شریں راہ نیستیں کہ ما آ راہ سرا برواں۔ یعنی اے کہ کلات ایں، اشی سرا مردم زیادہ واقف بھی نیا اور زیادہ نہ روگانا۔ ہما مردم کہ واقف ایں، سرپد ایں، ادے نندوکیں، تو آ مردم زانت ئے۔ بلائیں ٹپیں راہے، تو پورا گندگان ئے، گار سورہ ما روگانا۔ گلیں راج، اے کلات ءِ سبری لوکیشن ما شمارا چہ پیش دارگانو۔ اے سبری ایشی لوکیشن ایں۔ اے کلات ءَ ما سبر آتکگیں۔ سبر ءَ ایشی ءَ را ما گردگانیں۔ ایشی سبری لوکیشن ایں کہ ما شمارا ایشی ءَ را پیش دارگانو۔ واجہ نور محمد من جست کئیں کہ ہپت برات ءِ کلات ءِ ایشانی قصہ و کہانی چے ایں؟ واجہ مئے بوچ گپ جنی؟ جی آؤ۔ واجہ مئے یعنی پیرینانی دپ گفتا کہ یک جنی آدمی بوتا۔ جی آؤ۔ اور کڑما دگہ براتاں گومتا۔ جی آؤ۔ یا ہمے کوہ سرا بوتگاں۔ جی آؤ۔ اور اے کہ جو ہستیں دز بوتگاں، اے ہپت مردم بوتگاں۔ آؤ۔ ایشاں لوٹتا کہ ما ہم بجنان و ایشے ہمے جنی آدما گوں وت بکناں۔ جی آؤ۔ یعنی مئے پیرینا بیان کتا۔ گڑا چا ہمشی کہ گندے مطلب کو کہ اے چا کس نہ کہ کیا جتا و کدی اے نہیں۔ جی آؤ۔ اچھا، اے دزاں اتکا و ادا مطلب اچے آپ زرتا و ورگ زرتا، گڑا آ جنی آدم برات کہ ہستیں گٹ بوتگاں بیچارہ، آ تو نہ کشتگاں ہمودا۔ تو نہ کہ کشتگاں، گڑا خدا تا نہیں کہ بدا جنی آدم اشاں دستگیر کتا برتا گومی جنی۔ جی آؤ۔ بلے جنی نے اوشاں اے واہش بوتا کہ دزاں گو وت چیز کتا کہ ما اشاں منی براتاں بجنے مارے ببرے۔ ما جنی آدم ءَ گوشتا منی براتاں بجنے منا ببرے۔ گڑا اچھا، اے دزاں چہ آ بیچارہ تو نہ کشتگاں۔ سئے چار روچا مثلا آہاں جنگ داشتا وتی۔ ابا تک کمان زمانگ و دور بوتگا۔ علاوہ چریشا چہ آدے آ بیچارہ تو نہ کشتگاں۔ کہ چا اے نیمگا ایشاں کور کتا، آئیگا نیشتگاں۔ آ کہ اے نیم وفات بوتگا، ایشاں گڑا ہرچی کہ پس کپتا، گوشے مئے گوہار تکلیف مبی، ما میرا مشکل نہیں۔ گڑا گوہار کہ دستگیر کتا، گوہار اش کہ آورتا وت کرا، گڑا شتگا جائے گوشنتے کسو۔ جی ہاں۔ اودا کہ شتگا، گڑا شپا گتگاں وپتگاں۔ وپتگاں ہمے جنین آدم وپسی پاد کئیتے۔ گوشی کہ اے مردم چہ تو وپسے پاد کائے چیا؟ گوشی بیا کہ منا براتاں، یعنی انچو مطلب سنبھالتا کہ منی وابجاہ کرگوشکی پٹ بوتگاں۔ اچھا، اچھا۔ او پٹ بوتگاں۔ اور اے انو سنگ و ڈوکاں چکا منا واب آئیگا نہیں۔ چی تو گڑا مارا لوٹاں تا وتی برات کے کشارینتگاں، تا گڑا بے وفائیں سکیں جنینی ہے۔ ترا پہ وتی براتا نبی، پہ ما چون بی؟ تئی مقصد اش کہ تو اگاں وار بکنے تو مارا بھی جائے نہ جائے کوشارے۔ اوشا، اے مردم گوشاں کہ اے ہپتے براتانی کلات ہمے واسطہ کہ مطلب اے ایدا ہپت مردم بوتگا، دوست کہ اتکگا، آئی بیچارہ گٹ کتگا، آپ و یکیں اے چاہ بوتا۔ او، اے چاہ بوتا۔ سکے نیستگی، آ بیچارہ تو نہ کشتگا۔ گڑا انسان چو کتا، گوشے تئی دوا اش کہ ترا ما کشاں گو کہ تو وفاداریں برا مردمی نہیں۔ ما تاری دگہ وڑ سمتا، تئی دگہ وڑ تو گوشگا ئے وا۔ تو شے منا براتا چو تیمار کتا کہ اے نے کرگوشکانی پٹا اچو پک کتگان منا سر واپینتا۔ جی ہاں۔ شرے، اے ڈر و ڈوکان چوکا من واب نے تو بے وفائے مردے۔ اوشاں سنگے بندن تے گٹا برائیں، ہما کسوے گورما دور دیا۔ مرچی تک زیر، زیر زمین شتا۔ شو۔ تئی منی واجہ، واجہ قصہ ہمیں وڑا کہتے ہوں۔ اچھا، اچھا۔ اینو ہپتے براتان کلاتی چمشا گوشاں۔ ہاں۔ ہپت برات بوتاں، گوارے یکی بوتاں۔ ہاں، گوارے صحیح، یکی۔ صحیح۔ ما تا مقصود وتی منصوبہ بندی بوتا کہ منی براتا را بجنا۔ بجنا، آیا اچھا چے۔ ما تیار کتگاں۔ آیا اچھے سازشی کتا۔ برات و گپ پیشن کہ میں آئی گوار انچو دوست بوتا کہ میں ایشی راج تکلیف مارا برسی، آئی مارا اے آپ ایک سرت کا گڑا وتی گوار واسطہ ذریعہ وشا نہ بوتا، آپ یقین چاہت بوتا۔ آو چاہت بوتا۔ اودا اگاں آپ ہی چیزیں طرف کا تئی ملائے گڑا گوہارے واسطہ اس کے ماں میرا مشکل ہے، میں گوہار میں بیٹھ۔ صحیح، صحیح۔ ہاں، مچو وفاداری بوتا جی، ہاں۔ گوہارے واسطہ۔ صحیح، زبردست، زبردست۔ جی، آؤ۔ اچھا، گلیں راج مان ہمیشی ایر اتکگیں۔ اے کلات سبرا چے جلا ہمیشی ما روگا بھی۔